الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. إلهي تبت من كل لباس وإخلاص رجاء للخلاص أغثني يا غياث المستغيثين بفضلك يوم يخرج بالنماس. إلهي نكابر हाथ उठाने का नकाबिल मुंह दिखाने का गुनाही में आदत लेकर तेरे दरबार में आया। इलाही अगर बख्शे रहे किस्मत न बख्शे तो शिकायत क्या उम्मीद मगफिरत के फरमान अल्लाह भराने वाले के अल्लाह माना जीवन शांति दान करो अल्लाह मत अल्लाह हमारा आत्मा तोरे मारा गए अल्लाह हम यहाँ रखा के दान करो अल्लाह আমাদের খালিক মালিক মাতুর আব্বা আয়েশা আল্লাহ আমাদের হাতে খালি করে তেরা মাওলাই করে ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم صلى الله على خير خلق محمد وعلي وصحبه اجمعين ارحمنا معهم برحمتك يا ارحم الراحمين السلام عليكم ورسولنا وشفيعنا ومولانا واولانا واعلانا محمد صلى الله عليه وسلم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. الله أكبر سمع الله لمن حمده. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر الله أكبر لا الله أكبر لله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله. الله أكبر. نحن الفقراء أنزل علينا الغيث أنزل علينا الغيث أنزل علينا الغيث. ونبينا ورسولنا وشفيعنا ومولانا وأولانا وأعلانا محمد صلى الله عليه وسلم.